السلام عليڪم ناظرين هي مدئي جي بسپ سينٽر آ ۽ هتي ڪول ئي ڊوائيس وارا اندر جيڪو آ تو ويٺا آهن هڪڙي ئي ڪمري ۾ گهت ڪري امان سائيڊ ڪجو ته ٿورو هي جيڪو آ تو ٽوٽل جيڪي آهن ڊوائيسن وارا آهن يا خبر ناهي ڪير آهن هيتري وڏي تعداد ۾ ماڻهو هتي موجود آهن ڊوائيسون ڪاٿي آهن ڀائو او نٿيون هلن ڇا آپشن نه آيو آهي ٻيو انچارج ڪير آهي توهان آهو انچارج ڪير آهي ها توهان انچارج آهو توهان انچارج آهو ڪو ذميدار ته هوندو نه بسپ سينٽر مدئجي جو توهان آهو اچا اچا ٺيڪ آهي ڇا مسئلو آهي سائين آئيڪن نه آيا آهن بي ايس پي جا جنهن ۾ پئسا نڪرندا آهن ليڊيز جا ته اهي في الحال نه ايندا ته ان ڪري چپ ڪري ويٺا آهيون سڀئي. آپشن معنيٰ نه آيو آهي. اڃا نه آيو آهي. ڪهڙو آپشن؟ جنهن ۾ بي ايس پي جا پئسا نڪرندا آهن آئيڪن هوندو آهي بي ايس پي جو. اڇا. اهو اڃا ايڊوائزر ۾ نه آيو آهي ان ڪري چپ ڪري ويٺا آهيون. اهو آپشن معنيٰ بينڪ وارا ڏيندا؟ بينڪ وارا ئي ڏيندا آهن. اڇا ڪلهه به نه آيو اڄ به نه آيو. ڪلهه به نه آيو هيو ڪلهه به پيمينٽ نه لڳي هئي ان اڪائونٽن ۾ ان وجه سان نه آيو هيو اڄ اچي ويندو ٻارهين تائين. اڇا ٻارهين بجي تائين ايندو. ٻيا ڊوائيس وارا گهڻا آهن هتي؟ ڊوائيس وارا هتي تقريبن 20 آهن. 20 ڊوائيسن وارا آهن. 20 کان 22 ڊوائيسن وارا هو پوء توهان هتي اندر ويٺا هو ٻاهر ويهو نه هتي معنيٰ ٻاهر ويهي ماين کي پوء ماڻهن کي مطمئن ته ڪيو. ٻاهر مطمئن ڪيو سمجهائي ڪري پوء ويٺا آهيون اچي پوء به هيڏي آيا آهن. نه توهان جو اندر لڪي ويهندؤ ته سائين معنيٰ هي جو معنيٰ عورتون هيئن جو بيٺيون آهن ته آخر توهان ٻاهر ويهندؤ هر ڊوائيس وارو جيڪو آ نه هر ڊوائيس وارو ٿورو معنيٰ ڪرسيون رکيون آهن نه توهان. نه ته اهو آ ته هر اڌ کي سمجهائي سگهن ٿا اڌ سمجهن نٿي ان ڳالهه کي ته جڏهن آپشن نه آهن آپشن هوندا ته اسان اهو ٻاهر ئي ٺيڪ آ ڳالهائينداسين آپشن ته نه آهن اهو اسان بلڪل سمجهيوسي سينٽر ۾ ته توهان موجود هو نه. ها بلڪل موجود هو. ائين ته توهان گهر به ويهي سگهو ٿا آپشن کلي ته پوء اچو جڏهن توهان سينٽر ۾ موجود آهيو ته توهان ٻاهر معنيٰ کلي ميدان ۾ ويهو ڪئمپ اتي توهان آئي آهي نه پاڻ پنهنجي لاء توهان ڪئمپ آئي آهي هنن جي لاء به آئي آهي ته توهان اتي معنيٰ ويهو ۽ ٽڙي پکڙي ويهو پنهنجي پنهنجي ڪرسي تي ته ڪجهه مثال ٻيو ڊوائيس وارا ڪهڙا ڪهڙا آهن ڀئي توهان به ڊوائيس وارا آهيو يا انچارج هو ها سر ڇا مسئلو آ. توهان جي سامهون ويٺا آهن رائيٽس ڪنهن به ڊوائيس ۾ ناهن رائيٽس اچي ويندا ٻارهين بجي تائين پيمينٽ هلڻ شروع ٿي ويندي ماين جي لاء چيئرس رکيون اسان مايون ڊيسپريٽ توهان جي سامهون اسان جا ڇوڪرا چئي چئي بيٺا آهن تحمل سان ويهو هتي ڪوئي ويهڻ لاء تيار ناهي جنهن پاسي ڏي وڃون ٿا انهن کي اهو ئي آهي ته پئسا هلن ٿا جڏهن ته اسان ڪلهه کان وٺي انهن کي موٽيويٽ ڪري ڪري ٿڪجي پيا آهيون اهي ويهن نٿيون ڊيسپريٽ آهن مايون. اڇا ته هاڻي پئسا ڪاٿي به نٿا هلن پوري سنڌ ۾؟ سنڌ ۾ نه ڊسٽرڪٽ ٻن تي ڪم شروع ٿيو آهي لاڙڪاڻو ۽ سکر ٻنهين جڳهن تي پئسا نٿا هلن. معنيٰ هاڻي هن قسم جي اسان ريسپانسبلٽي ڪنهن کي ڏيون؟ ڪهڙي حوالي سان؟ معنيٰ هن اگر هڪڙا بيسپ جي قسط پاڻ چيو اٿئون نه اعلان ته پاڻ ڪيو اٿئون نه ته هلندا هاڻي جو نٿا هلن آپشن نٿو اچي ڊوائيسن تي ته ريسپانسبلٽي ڪنهن جي آهي؟ ريسپانسبلٽي ذميدار ڪير آهي؟ توهان بي فڪر ٿيو پئسا هلي ويندا. توهان اگر معنيٰ الفلاح جي طرفان آهيو بسم جي طرفان؟ مان بي I P جي طرفان آهيان. ته بسم جي طرفان ته ريسپانسبلٽي به جيئن بينڪ وارا رائيٽس ڏيندا ته معنيٰ الفلاح وارن جي آهي نه ته الفلاح جو هتي ڪو آهي؟ نه اهو نه آهي. الفلاح جو ڪوئي به ماڻهو ڪونهي ڪو. نه هلي ته الفلاح وارن جي چئون ني ته جيڪو آپشن معنيٰ جيڪو آ اگر نه مليو آ ته الفلاح بينڪ جو هتي معنيٰ جيڪو آ تو ڪونهي ڪو ڪوئي به ماڻهو سائين ڪونهي ڪو الفلاح جو ماڻهو هوندا جو آهن هر سينٽر تي هڪ ٻه ماڻهو مقرر ڪندا آهن نه بيٺا يڪو نه بيٺا هوندا آهن يڪو بيٺا نه هوندا آهن. مختلف ڪيمپون نه آهي هڪڙو ڄڻو آهي معنيٰ بي ڊي او آهي اهو وري ڪڏهن هن ڪيمپ تي ايندو آهي ڪڏهن هوڏي ڊرڪ ۾ ويندو ڪڏهن گڙياسي ۾ ويندو جيئن ان ڪري. ٺيڪ آهي هاڻي باقي صبح ڪو ڏينهن آهي معنيٰ ها باقي وري موڪل آهن جمعي تائين چوندا معنيٰ ڪلهه به درپدر ٿيون اسان جون عورتون اڄ به ٿيون وري سڀاڻي به معنيٰ ٿينديون ۽ ان کان پوء جيڪو آهي ڪو پڇڻ وارو ڪونهي انتهائي افسوس آ معنيٰ جيڪو آ سو ڏک جي ڳالهه آ پر مان سمجهان ٿو پيو ته ڊوائيس هولڊرن کي مان هڪڙي دردمندانه اها اپيل ڪندم ته توهان ڪمري ۾ پکن جي هيٺان ويٺا آهيو ته توهان به ٻاهر ويهو ۽ معنيٰ ها ٽڙي پکڙي ويهو پنهنجي پنهنجي ڪرسين تي ويهو توهان ڊيوٽي تي ويٺا آهيو ائين سمجهو هتي توهان پنهنجي معنيٰ ڪو مهمان خاني ۾ نه آيا آهيو ڊوٺي تي آيا آهيو ته ڊوٺي تي اتي ويهو ڊوائسون هلن چاهي نه هلن اهي سامهون هونديون سو هي جيڪو آهي سو پوليس اهلڪار جيڪو سيڪورٽي جي حوالي سان آهي هي اسان جو معزز محترم ۽ باپرده خواتين جيڪي هزارن جي تعداد ۾ توهان کي نظر اچن ٿيون پيون مان توهان کي ڏيکاريان هي جيڪو آهي توهان ڏسو هي گورنمينٽ هاء اسڪول مديجي آهي آخري شهري تائين عورتون ئي عورتون توهان کي نظر اينديون هن پاسي ڏو عورتون نظر اينديون ۽ هي جيڪو آهي سو ڪلاس ڇهون بي جنهن ۾ جيڪو آهي سو ڊوائس هولڊر ٽوٽل ويٺا آهن عورتون جيڪو آهي سو دروازي تي انتهائي معنيٰ جيڪو آهي سو پريشاني جي عالم ۾ موجود آهن هي توهان ڏسو جيڪو آهي هيء صورت حال آهي هيء ڪنڊيشن هي جيڪو آهي سو ٻاهر ميدان ۾ توهان ڏسو ته هتي به توهان کي هزارن جي تعداد ۾ خواتين اتان جون محترم مڪرم باپرده عورتون هتي جيڪو آهي سو ويٺل آهن هزارن جي تعداد ۾ پري پري کان گرمي ۾ آيون آهن عيد ۾ باقي ٻه ٽي ڏينهن آهن عيد پنهنجي ٻچڙن کي ڪرائڻ جي اوسيئڙي ۾ هي معنيٰ هتي ويٺو نه جيڪڏهن ڊوائسيون هلن به ته اهي ڊوائسيون وڌ ۾ وڌ ڪو 500 کان 1000 ماڻهن کي به جيڪو آهي مشڪل آهي قسط ملي سگهي پر اهي به ڊوائسون هلي نه سگهيون آهن اهي چون ٿا ته الفلاح وارن اڃا ته اهو آپشن نه ڏنو آهي لڳي ائين ٿو ته ڪو حصو پتي جي چڪر ۾ هن وقت تائين پاڻ ۾ ٺهي ڪونه سگهيا آهن جنهن جي ڪري معنيٰ هي سلسلو اوهان سامهون ڏسو ٿا.